فکرم اینجا پای گرگای یا سگ باشه اینا رفتگی هم اومد به فکرم گرگ اومدک چی گریخ رفتگیان این سگو بفایده نمیبین اینجا اوجا دا کوگای болода шикор мебиан неким ва фаромӯш карданд ки рӯз ма отдыхаю ма инҷа шикор мебиём камтар аввал ҳезам биковем баъд ягон чи тайёр кунем 4 дарахт шинондагӣ будам ҳамин 4 дарахт 2 сол пеш як донашонро шикастам савзой значит и зинда аёли айна инҷа да 3 та дига тирак шинондагим рости гап ина шикастамаш қоқай значит на сабзидай коҳои тоҷикистонро вастанавид кунем اما تیغم نزدیک است هر شب کنار سفره نور مهمان دستی بیکرانم نامش وفاست طعمشم اما نمیدانم کجا مانم دیدم کنار خانه شیران چیزی شبیه ما نشسته نه هم صدا نه هم نفس میان قدرت گم و خسته میوان شاه یا تمه تیغ نور و خطر نزدیک نزدیک از برق شمشیر سکوت این همه نزدیکی به قدرت جسارت است یا سقوط اگر کودک شیر پنجه زد دشمن خود نباش دست بکش مرز میان عشق و تیغ باریک‌تر از یک نفس میهمان شاه اما حواس نور اگر بسوزد نامش بلاست بسیار دیدم نقش آدم اما درون اشتها ظاهر آرام باطن آتش جهان همین است نرم و تیز هم آغوش هم تیغ تیز پیمان شاه یا قربانی نور وفا و خطر وقتای تک ظاهر خوش باطن بلا جهان همین اینا چای هم جوشید
Гиреку, бачо. Я чан шонтонтим. Не чоя бине. Рангаш кабутай. Лимона меандозем. Акранг шабине. Тофтестай. Чой иваз шид. Иҷаш фиолетовия, иҷаш кабутай. Бисмиллаҳ. Held tight against my will. Shadows whisper across the shore. Every step feels final now. Names are carved into the dark. Every soul leaves just a mark. No more time, no alibi, only echoes.